جناب آج دے ساڑے مہمان خصوصی میڈم نجان حال اسلام آباد ٹک ٹاک سٹار اینڈ یوٹیوب سٹار جناب انہاں دے ہمراہ میڈم میوش علی حال اسلام آباد بٹال بند میں خوش آمدید ویلکم سد بسم اللہ جناب شادی کے دھولا محمد اشفاق گجر رئیس آف کراچی جیو اشفاق گجر صاحب جی